إله العالمين سند يس فرمان چو يس حكم چو يس فتوى چو سغش هر تم شخصس پٹ لاگو يس تات قابل آس يس تات مستحق آس مگر سکوس تو بکوس فتوى لگاون وول بیاینی ہی بگیاز من فلان شخص مشرق فلان شخص کافر نا تو شو آمد بن كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر تو شو بہترین امت تو شو آمد لکنی خطر پود کرنا تأمرون بالمعروف تو شو اچھائن حکم کرن وتنهون عن المنكر تو شو برائیو نش رکاو بوتا شو دعوت دین بہترین انداز اسمن تو انس کام چند خطوا لگاوئن کیا ام چیز نس بچو یہ چھ دعوت طریق یہ چھ دعوت طریق تی ونیو پنس ہمسایس چھ کافر تی ونیو پنس بیس مسلمان بیس تو چھ کافر او تو حد چھ یہ کہ یوس یہ سوشل میڈیا یوس یہ فتنہ کا بوڑ چیز چھ اتھ پٹھ لوگ اس مسلمانو کھسن اتھ اخ کس خلاف فتوا بازی کرن انا للہ و انا الیہ راجعون. اللهم أخلص نياتنا لوجهك الكريم، اللهم أخلص نياتنا لوجهك الكريم، اللهم وفقنا لما تحبه وترضاه، آمين يا رب العالمين. محترم صدر جمعیت اہل حدیث جموں و کشمیر پروفیسر غلام احمد بٹ صاحب المدنی حفظہ اللہ، محترم و مکرم امید القلیۃ السلفیہ للبنات ارشاد احمد تانتری المدنی حفظہ اللہ، محترم محمد شمعون المدنی حفظہ اللہ، محترم جلال الدین بہرو صاحب المدنی حفظہ اللہ، محترم تحصیل صدر جمعیت اہل حدیث بانہال، محترم حلقہ صدر جمعیت اہل حدیث چنجلو غلام نبی صاحب، اللہ تبارک تعالیٰ کا لاکھ لاکھ شکر ہے، اللہ تبارک تعالیٰ سن لاکھ لاکھ شکر چھ یم الہ العالمین اس سانی زندگی ہند یم بیش بہا لمحات پنیت مبارک محفل اندر گزارن توفیق عطا کر، خصوصاً امویز تہ یلی یہ محفل
تمن مقدس شخصياتن متعلق آمت منعقد كرن يمن مقدس شخصياتن اللہ تبار تعالیٰ تھکت بڑت پنس قرآن کریمس من ذکر کران چھو یمن صحابن ہن تعریف اللہ تبار تعالیٰ ہن قرآن کریمس من واریہن جائن پر کور تو تٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم تہن ذکر کور اتی آو ون قرآن کریمس من بارہا واریہن جائن تمن خطر آو ایمان کے مکمل آج نش نوید بوزن تمن تمن خطر آئی گارنٹی دن الہ العالمین سن طرف کہ یم چھ پزیر یم چھ پرہیزگار یم چھ کامیاب سبتن وال یم چھ ہدایت یافت تو یم چھ جنتی یہند ذریعے یمن نفوس قدسین ہند ذریعے کور الہ العالمین پنس ٹھس پیغمبر صلی اللہ علیہ وسلم سن تعید تو حمایت کرن یمن دن بہترین امت آسن لقب یہند توب کرن قبول یمن سپود رز الہ العالمین تو یم تہ گئی تمس رز اللہ تعالیٰ کور تمن سی محبت تو یمو تہ کور اللہ تعالیٰ ست محبت یہند تذکر ست مومنن شادمانی چھ عطا سپدان مومنن خوشی چھ عطا سپدان تو یہند ذکر ست کافرن غیظ و غضب سپدان چھ تم چھ نالان سپدان تم چھ دپان اما یہند ذکر کیازِ آو کرن گویا یم نفوس قدسی یہند تذکر بہ کران چھس یہند یہندس بیانس متعلق یمن ہند عظمت تو شان بیان کرنے خطر یہ کانفرنس آج منعقد آمت کرنے یمن یمن صفوز قدسین ونان صحابۃ الکرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین یہند محبت پنن دلن اندر تھاون سان ایمان تھاو حصہ قرار دن یمن متعلق کان تہ تانو تشنی کرن کان تہ سب و شتم کرن کان تہ ایزا رسائی کرن سون نفاق آو قرار دن اللہ تبار تعالیٰ رچن اس سارنی نفاق کی عادت نش بھائیو بزرگو دوستو یم چھ تم نفوس یمن متعلق الہ العالمین مدح سرائی کران کران ون والسابقون الاولون من المہاجرین والانصار مہاجرو تو انصارو مند سبقت کرن وال یمو ایمان اندر سبقت کر یمو ایمان خوش دلی سان قبول کر یمو ٹھس پیغمبر صلی اللہ علیہ وسلم دعوت لبائی کر یمو پن زو پن جان پن مال تو پن اولاد تہ پروان وار نثار کر امس ٹھس پیغمبر صلی اللہ علیہ وسلم سن شانس پہ امس ٹھس پیغمبر صلی اللہ علیہ وسلم عظمتس پہ والذین اتبعوهم بإحسان بے یم لوک تہ ون قیامتس تان یہند پیروی کرن یہندس نقش و قدمس پہ پکن یعنی یت پہ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعینو ٹھس پیغمبر صلی اللہ علیہ وسلم تائید کر حمایت کر تمن خطر پن جان نثار کر تہند نقوشن پہ پک تہذ اتباع کرک تہذ پیروی کرک یہ طریقہ کار اس قیامتس تان اپنائے رضی اللہ عنہم اللہ تعالیٰ تمن نش رز و رضو ان تو تم تہ اللہ تعالیٰ رز یہ و اعد لهم جنات تجری تحتها الانہار یہند ربن بن یمن خطر جنات تیت جنات یمن تل کن نہر وسان خالدین فیہا ابدا یمن جنتن اندر روزن یم نفوس یم گڈنک حقدار یم صحابۃ الکرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین یم روزن ہمیشہ یمن جنتن اندر مدح سرائی الہ العالمین سنز فرمو رب العالمین بے جائی
بيان كرنوان يندي صحابن هي شان فرموان لقد رضي الله عن المؤمنين الله تعالى شو يمن مؤمنين رئيس خوش يمن نش مؤمنك اطلاق يتي غسان شو يغس بود تمن پٹ كمدن تي صحاب الكرام ونان شو رضي الله تعالى عنهم اذ يبايعونك تحت الشجرة يلزم كل استلقن تهي تونس اث دست مباركس پٹ بايت ايس كران فعلم ما في قلوبهم الله تعالى زون يهندن دلن اندر كيا چو فانزل السكينة عليهم يهندن دلن حالات يهند اخلاص يهند خلوص يهند تهي تعظيم دن يهند اله العالمين سند نادس پٹ لبائي کرن اث بنيادس پٹ فانزل السكينة عليهم الله تعالى كريم دلن پٹ سکون نازل اطمینان نازل کہاں ڈر کہاں خوف رود یمن دلن اندر کین کوشش تھی ہوں واثابهم فتحا قریبا ان پت کر اللہ تبارک ان کے نزدیکی فتح واد پر نقش فتح عطا اللہ اکبر اللہ اکبر صحابہ الکرام یمن متعلق ونکس کے گستاخ کہ زبان دراز کہ ناعاقبت اندیش کہ گمراہ لوگ بلکہ کہ تیم لوگ یمن متعلق اللہ تعالی نے فرمو کہ یہ ذکر سے چھو کفارن ہن دل تنگ گسان تیم چھو گیزو گزبس اندر شکار گسان تیم زبان دراز چھو کہ یمن صحابت الکرام المتعلق روز بروز بڑھان اتھکن مختلف وجوہات ایسے تمو وجوہات اندر چھو اکھ کہ یس مسلمان چھو یس صحابن ہند منہج اپناون وول چھو تمس منز آئی کمزوری سرود پت پت یہند دفاع کرنے نش یعنی دفاع کرن وول پت رود تو یس حمل کرن وول چھو سو بڑی قدرتی برون بروٹ یا ہکن باقی کیا مختلف وجوہات ایسے کیا شر انگیزی کیا فساد کیا فتنہ یس حکومتی سطح پہ آس بہرحال تھی تم لوگ یہ ونان کال اللہ کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانن وی اس الہ العالمین ووت یہ سی صحابہ عدول سی پزیر سی وعد وفا کرن ول سی پزیر اس لیے اس صحابن ہند دفاع کرن واجب تو حق سپدان ہر تمس شخصس اس خلاف زبان درازی کر اس حق سپدان کہ اس دمو تہذی زبان لگان تم صحابہ فرمو ٹھٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم خیر الناس کرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم لکو میانہ امتیو زنو باخبر روزو خیر القرون کرنی ساری کھت بہترین صدی یوشو بلکہ ساری کھت بہترین نسل یوشو سو چھو سو نسل یوس میں موجود دیمان یعنی میں یت صدی من یعنی یت نسل من شو یوان لب ان پت ثم الذین یلونہم ثم الذین یلونہم تم آسن تم کھت درجس من کام کام فرمو ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابي فان احدكم لو انفق مثل احد ذهبا ما ادرك مد احدهم ولا نصيفه متفق عليه روايه فرموت پیغمبر صلی اللہ علیہ وسلم اے میانی امتیو اے کیان دستان ین والو لوکو لا تسبوا احدا من اصحابي میانی ساتھیو مز مکریو کنسل لیکھ مچریو بر بل ونو تس کت ونو یم سی تم ازا وات یم سی تم تکلیف وات یم سی تم رنج گس تس کت مو ادا فن احد کم لو ان فکا بس بے شک اگر تہہ اندر کنس سون کر احد پہاڑس برابر خرچ احد پہاڑ مدینہ منورس اندر اخ پہاڑ ات احد پہاڑس امہ اپور ہک دجال تہ پکت پت کہین
تتيت بعد ديس تان بيرتين آوات هذا كسر الأبيض لمحمد مجد نوويس كنت رايح بيس نظر أجد پر برونت هكذا برونت بگتی فرشت آسن نگران فرشت آسن دلوازن پر کھڑا مدین کن أتي ونسى يشي محمد عربي صلى الله عليه وسلم سن سفيد محل تو يمي صحابة فرموان توت پیغمبر صلى الله عليه وسلم كنس متعلق مكرو زبان درجي كنس متعلق مكرو غلط قات كنس مواطن ازا رساني اگر تحي منز کان شخص احد پہاڑ اس برابر تي سون خرش کاري ما ادرك مد احدهم يوست منز كنس آخ موت خرش آس کرمس تات وتي نو توي كه هرگيز تي اگر توي سون پہاڑ تي خرش کريو ولا نصيفه اگر تاميوك نصف تي وتين آخ موت کیا گو تاميوك نصف است وتي نو يوست مو خرش کو يو صحابه ني آخ گر اس نبي رحمت صلى الله عليه وسلم نش گزران سچ تون دي ساري زندگي کو دي بهتر فرموتو پیغمبر صلی اللہ علیہ وسلم اصحابی امانت امانت لامتی فاذا ذهب اصحابی اتى امتی ما يعدون صحیح مسلم کتاب فضائل صحابہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو مین صحابہ چھو یمن اللہ تعالی تھکت بیان کران چھ پنی کتاب اندر يهون ذكر بكران چوز تكت يعني توت پیغمبر صلى الله عليه وسلم يه مين صحابة چوو مين شد امت اس خطر محافظ لوك امانا حفاظت حفاظت سبب حفاظت ذريع فإذا ذهب أصحابي يعني مين يم ساتي يعني مين يم صحابة يعني دنیا نيرن اتا امتي ما يؤدون مينس امتس انتم حالات پیش مكتمن وعده وانچو کر فتن فتن گسن تقصر الفتن فتن گسن زیاد زیاد فتن گسن زیاد زیاد اتفا توٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم خود مدین کو قلوم اندر اگس قلس پیٹ اتی پرسک پانن صحابن اے میانو صحابو تو چھو وچان تی یہ بو وچان چھوس صحابة پر عرض يا رسول الله صلى الله عليه وسلم اسنا چن پتا کیا فرموك توت پیغمبر صلى الله عليه وسلم کہ تون دن گرن اندر تون دن علاقن اندر تون دن بستین اندر وسن تت پر فتن یت پر رود قطر وسان چو تون دن انج پر تون دن گرن تون دن سحن اندر ات پر گسن فتن نوز کچھ پر فتن تعلیم اندر فتن ونکس تعلیم پرناون ونکس فتن پھولاوان کتاب زپار سبانیو مفتی تم لیگ بڑن بڑن علماء کرام خلاف فتوا دین کتاب زپرت بنیو ساری کو بوڑ مجتہد تم ون فلان چ کافر فلان چ مشرک فلان چ بکر لگ فتوا بازی کرن بھائیو بزرگ دوستو یس نہ یس غلطی کریو تہند صحابہ ان منہجس پر تی پکان چھو تہند وطیر تو تہند طریق اس نہیں کہین تم کرہن رد تم ونہن یہ غلط کران تم ونہن یہ کات نبی رحمت صلی اللہ علیہ وسلم طریقس خلاف مگر تم دہن کفرک تو شرکک مشرک آس فتوا بے آئین ہی کس اس لیے ات سلسلہ سن بجو یتن کفرک ہنگ منگ فتوا لگیو دین یتن پنس مسلمان بیس ہنگ منگ كفر فتوى لغي الدين حالان كي توي آيو ان مفتي بنائد سوزن اله العالمين سن يس فرمان چو يس حكم چو يس فتوى چو سوغش هر تنو شخصس پت لغو يس تات قابل آس يس تات مستحق آس مگر سكوس تو بكوس فتوى لغا ون وول بأي نهي بگاز من فلان شخص مشرق فلان شخص قافر نا تو شو آمد بنن كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر تو شو بهترين أمة تو شو آمد لقني خدر پود کرن تأمرون بالمعروف تو شو أچھوين حكم کرن وتنهون عن المنكر تو شو برايو نش رقا بوتا شو دعوت دين بهترين انداز اسمن تو انس کام چن فتوا لگاوين yeah. ام چیز نس بچو یہ چھ دعوت طریق یہ چھ دعوت طریق تھی ونو پنس ہمسائے کافر تھی ونو پنس بیس مسلمان بیس
تُشو كاجر وات حد چھ یہ کہ یوس دی سوشل میڈیا یوس دی فتنہ کا بوٹ چیز چھ آت پیٹ لوگ اس مسلمانو کھسن ات اخ دس خلاف فتوا بازی کرن ان للہ و ان الیہ راجعون امن شبچ بہرحال میں اوس ونن کہ یم صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین چھ یم چھ تیم یم اللہ تبارک تعالی ہن پور کائنات من پور مخلوقات من چون تاکہ پنس ٹٹس تہ حبیبس سید المرسلین رحمت للعالمین سن سات دن خطر گسن یم تیار تیم چنن ات خطر یم اس تیم صحابہ یمن اللہ تعالی ہن رکت قلب خوشوی جواریہ خشت جواریہ اشو کن اوش وسن خوشو خوزو یہ صفات متصف کر اللہ تبار تعالیٰ ہم صحابہ الکرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین اسی لیے کر ٹٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم یمن متعلق وصیت یمن متعلق کرن تلقین ونن تہ پہ چھ واجب یہ اکرام یمن خطر دعا کرن یمن خطر مغفرت طلب کرن تو یہندن یمن متعلق کان تہ تان و تشنی کرن کان تہ سبو شتم کرن امنش کو ٹٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم بنا اس پر حدیث مبارک اوتان پور لا تسبو اصحابی احد من اصحابی میان ساتھی من میان صحابہ من متعلق کانس لیکھ کان بر لفظ ون تمس خطر کان ایزا رسن لفظ کر ادائی تمن متعلق ونس تھی ونکس وچ مز کی لوک کی طائف کی جماعت فلان صحابی تم ہسا کر فلان غلطی فلان صحابی تم ہسا کر اقربا پروری فلان صحابی تم ہسا کر یت پٹ گو تو چھو پنن کھورن پٹ پانے تبر وایان تک الہ العالمین تو یہن محبت تھون پنن دل اندر تہ پٹ ہوج تو یمن متعلق تان تشری کرن تھونو تہن نفاق دن کرا سوچو اشا منافقن من شامل گسن کہ اش تمن من محبت آسن کرا یم صحابۃ الکرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین یہند عبادت یہند سیرت یہند سرایا زن ٹٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم تہند غزوات تہند عبادات تہند معاملات یم ساری چیز کر یمو صحابو محفوظ پنو سینو ذریعہ پنو زبانو کر پت بیان کہ کت پہ ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف تھوان کت پہ ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم تھود وتھان کت پہ ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم کلام فرماوان کت پہ تہند تبسم کت پہ تم سجدہ کران کت پہ رکوع کران یہ سوری کور اس کن نقل کمو صحابۃ الکرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ون یم لوک ونکس تہ برو ونان کہ صحابہ یم زن تہند ہسا اس مطلب یم تم الفاظ ادا کر یہ ہسا اس تمہن آسان پنن یم چھن ٹٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم الفاظ کہین ام سے کیا چھ یسان تم مقصد کیا چھ شاید تم مقصد آسان یہ کہ صحابۃ الکرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ہند تقدس تہنز امیج تہند وقار تہنز تعظیم یس زن اس ذہن من تھاون سو گھ کم گھن کت پہ یسان تم کیا تہند دین سون یہ دین مبین ات یسان لر پار کر العیاد باللہ یہ سمجھ زو یہ سازش یہ دشمنان اسلام ہز اخ بڑ سازش تم یسان سن حملۃ الدین یم زن دین نقل کرن ول اس تانت یم زن دین اس تان وات ول نبی رحمت صلی اللہ علیہ وسلم تہن شان کم کرتھ یسان تم کیا سون اس دینس لر پار کر اللہ تعالیٰ کر تمن لر پار سون دین روز ان شاء اللہ محفوظ مگر شرط کہ اس گسو اس گسو تم آسن اس گسو تم لوک آسن یم یمن ٹاٹن یم یمن صحابۃ الکرام یم ٹٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم ساتھین یمن سارنی ہند کیا کرن وقت وز دفاع کر انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماوان محبت وچھو یہ محبت اس یم پٹھ پران اس یم پزیر صحابہ اس کران کمس سے سنس ٹٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم تھی وچھو اس ونان اطاعت کرن اس ونان پیروی کرن اس ونان اتباع کرن یہ سوری چھ سہل ساری کھت گڈ چھ مشکل چیز آسان کنس سے محبت کرن اگر محبت مے کنس سے گژھے اگر مے کنس پسند یی تیل کر بہ تہنز ہر کانہہ عمل قبول بہ یس اپناون پانس نش اگر میون مول
گرس مز میان خاطر آئیڈیل بنان چھ اگر میان خاطر میون مول تیوت بنان چھ سچ تیم کام کران یم ب یعنی یم اللہ تعالی اس منظور چھ تیل چھ کیا گسان بس امس مول سن بڑ وفادار بنا اگر میں یہ مول آسان چھ یہ آسان پان ٹی وی یس نوٹ کن یہ آسان پان سوشل میڈیا اس پر بیہت یہ آسان فون اس پر پان لگت یہ آسان پان فحش یات وچھان تات پر اوہن نیچو اس امس بروٹ کن آسان چھ سو چھ اوہن دا یہ کردار اپناوان سو اوہن وفادار حکام بنت کہیں اصل چیز چھ میں دلس من گس محبت پد گسن کنسی ہند یمو صحابہ کور اصل امس ٹیٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم محبت یم سن محبت کرنک اللہ تعالی ہن حکم اس دتمت یم سن اطاعت کرن اللہ تعالی ہن اس حکم دتمت صحابہ بوز اللہ تعالی سن طرف آئے ندا اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ تعالی سن اطاعت کرو تہندس ٹیٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم اطاعت کرو یل اس اطاعت کرن چھ اطاعت ہیک نہ بہ ہنگ تم کرت کہین اگر میں بروٹ کن نفر چھس بہ اطاعت یسان چھس کر میں آرڈر کر اطاعت اگر نئے اہند کردار رت کہین بہ کر پیروی کر زہن گو نبی رحمت صلی اللہ علیہ وسلم کر سو تربیت سو طریقہ ہچن صحابہ سو امیج بنو پن نبی رحمت صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ سند یسنہ ست صحابن درمیان کہ صحابہ لگ تم قدمس قدمس پہ فالو کرن ہر کن حرکت پہ اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموک تات پہ لوگوک پکن اسی لیے انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت کران فرموان قال لقد رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم والحلاق یہلکہ میں ہسا وچ ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف فرما ات حالس منز کہ نئے دوست ہند شعر مبارک یم زن تم اسک آسا ولحلاقو یہلکہ نئے دوست تم کیا کران یت کشر پہ ونان چھ مس کسان و اطاف بہ اصحابہ فما یریدون ان تک شعرۃ الا فی ید رجل صحابہ اس یتہ والہانہ اندازس من اند نچان یت پٹ اس پروان وار نثار سپدن خطر تیار یت پٹ اس اند اند گت کران ٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم تو تم من کیا گت کران ام وز کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم امو مبارک والو من گوش نہ وال پتھر پیون کی سہ گوس کنس نت صحابیس اتس پہ پیو عظمت محبت انتہا محبت فرماوان چھ ابی جوفا جحیفہ رضی اللہ تعالیٰ عنہ دپان رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی قبۃ حمراء من ادم میں ہسا وچ ٹوٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم اکس وزل رنگ کس خیمس من اس چمرو خیم اس میں وچ نبی رحمت صلی اللہ علیہ وسلم ات من و رأیت بلالا اخذ وضوء رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات سی وچ میں کہ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مے وچ تہندس اتھس اندر کیا تم چھ نبی رحمت صلی اللہ سن خطر وضو کرنک آب تھومت پانس لوٹس کت وضو یل واو زبر یی وضو تم مطلب گو وضو آب یل واوس پہ پیش یی سہ گو وضو یعنی حرکات تم یم زن حرکات اس کران چھ وضو کرنس اندر بوت چھلن وغیر وغیر یم چیز ورأیت الناس یبتدرون ذلک الوضو ذلک الوضو مے ہسا وچ لوک مے ہسا وچ صحابہ مے ہسا وچ تم پروان نبی رحمت صلی اللہ علیہ وسلم کن جلدی جلدی گسان تاکہ اس تم آب اس تم استعمال کران چھ وس پن خاطر چھ آسان تیار گسان جلدی جلدی سہ آب رٹان پنس اتھس کت پنس اتھس کت رٹان پن اتھن کت رٹان فمن اصاب منہ شیئن یمس نہ خوش نصیبس امہ وضو کہ آب من کی چیز نصیب اس سپدان سہ کیا اس کران تمسح بہ سہ پنس پانس پنس بتھس سہ آب متھان ومن لم یصب منہ شیئن یمس نہ امہ آب من وضو کہ آب من کی اس ملان ہسہ اسس کہین اخذ من بلل ید صاحبہ سہ پنس کنس بیس ستس بیس صحابیس پتے دوران تمس لاران تم اتھن اتھ یہ تو پتہ پانس دن پھش یہ محبت انتہا آسان اگر مے ونو تہ ہے بہ سا کرے وضو ژٹ میان تمہ آب من سمت پانس
بہ دپان نا یار امی نٹن کر مثال تاز یا تھی ونو مے بہ دپان مے چھ کردار سہ ونکس مے چھ کریکٹر سہ ونکس اگر مین عب تہ بروٹ کن یو اللہ تعالیٰ بڑ عبن پرد کر بڑ عبن پرد کر اگر مین عب تہ بروٹ کن یو مے باسان تھی ما وتو تھوب مے دیو کھکر تو دفع گس محفل مز حقیقت اللہ تعالیٰ کر سہل رب العالمین سان گنہن کر مغفرت اچھی گنہگار عب دار مگر چان فضل تو چان کرم اسے سہ توقع سہ امید سہ یقین اس سی مغفرت منگان الہ العالمین سان گنہن کر مغفرت سان عبن کر سطر سان عبن کر سطر رب العالمین اسے کر عطا یمن صحابت الکرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ہن محبت سانن دلن مز کر تمہ جائے تمن صحابن ہن یمن دلن اندر سے ایمان کروت نقش یم تھی طریقس پہ پکو تک اور یور کور کان تہ چیز بلکہ یت پہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموک تو یت محبت تو انتہا تمن نبی رحمت صلی اللہ علیہ وسلم سچ سب امتحان کر تم مجبور کہ تم کرن تم کام سارے یم نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموک اتباع بالکل سہل مگر یل محبت امس شخصیت سن تہن دلن مز پید آمت اللہ تعالیٰ بنائن اسہ تمن تھی جملس اندر یا جملس مز سان صحابت الکرام رضوان اللہ تعالیٰ اجمعین ہند شمار چھ رب العالمین محشر کے دہ کر اسہ تمن سر جمع رب العالمین ٹھٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم سائے سبل تہندس جنڈس تحت کر اسمن نفوس قدسین سر جمع رب العالمین اس محبت ث کر اس محبت رب العالمین اچھی چین صحابہ چنس ٹھٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم ستی نتہائی ٹھٹ الہ العالمین یہ سنس محبت مز کر ہورت رب العالمین یم صحابت الکرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین ست دشمنی ورتان اس ست اختلاف ورتان یمن خلاف کان تان و تشریح کران رب العالمین یا تر پن اصل ہدایت یا دک تمیک سزا دنیا اندر تخرتس اندر تاخر داوانہ ان الحمد للہ رب العالمین۔